Bonjour chers élèves, j'espère que vous allez bien. Alors, nous allons continuer le résumé des scènes d'Antigone. نكملوا المشاهد ديال Antigone. حنا دابا في la scène numéro 17. Alors, شنو هما les personnages اللي كاين في la scène numéro 17 كاين Créon, le cœur, Antigone et les gardes. Quand je dis les gardes, يعني كاينين ثلاثة ديال les gardes, 3. نقراو هادشي اللي مكتوب هنايا. Et bien sûr, par la suite, le garde informe Créon que les gens sont en train d'envahir le palais. Antigone demande à Créon de tout faire cesser puisqu'il a obtenu sa mort. Créon ordonne alors qu'on vide le palais. Donc, les gardes. Voilà, le garde Jonas, ou le qaïd des gardes, خبر Créon قال ليه باللي les gens sont en train d'envahir le palais. يعني الناس ولاو قدام البالي وغاديين كيعمروا يعني قدام البالي. علاش؟ كيتسناو لا تيت ديال لا كونداني. Antigone demande à Créon de tout faire cesser puisqu'il a obtenu sa mort. قالت ليه صافي، قالت لي أنتيغون صافي دير اللي خصو يدار، يعني حتى هي بغات تموت. قالت لي صافي دير داكشي اللي خصو يدار. داكوغ. والناس بيان سور كاينه اون فول، لا فول يعني الحشد ديال الناس كاينين على برا ديال لو بالي كيتسناو غير لا تيت ديال لا كونداني. Créon ordonne qu'on vide le palais. دونك Créon شنو طلب من لي غارد؟ قال لهم خويو لو بالي. Donc, la scène. Donc, on passe à la scène numéro 18. Alors, la scène numéro 18, il y a deux personnages. Il y a Antigone et le garde. Le garde, Smito Jonas. D'accord? Je vais écrire le nom du garde, Smito Jonas. Alors, Antigone est surveillée. Antigone mraqba. Le garde reste indifférent à ses souffrances. Le garde reste indifférent à ses souffrances. Indifférent, il y a réellement mubali. Il ne prend pas en considération ce qui se passe en Antigone. Il ne pense qu'à sa promotion et aux avantages matériels qu'il va en tirer. Tout ce qui est matériel, مرتبطه بالفلوس. هذاك الشيء اللي كيتسنى. حيت علاش؟ حيت بيان سور ملي شدوا أنتيغون غادي ياخذوا واحد المكافاه، وداك الشيء فاش كيفكر هو. Au fil du dialogue, il engage avec sa prisonnière. Donc, au fil du dialogue qu'il engage avec sa prisonnière, il lui révèle qu'elle sera murée vivante. ملي كيديو يجيو في الهضره مع لا بريزونيير ديالو، السجينه ديالو اللي هي أنتيغون، قال ليها باللي حيت هي اللي سولاتو قالت ليه كيفاش غادي يدفنوني، قال ليها راه غادي ندوروا عليك واحد الصور ديال الحجره. قالت ليه فيفونت، قالت ليه زعما واش حيه، قال ليها فوالا. Antigone accueille cette nouvelle avec un calme. يعني ملي قال ليها راه غادي نردوا عليك غندفنوك حيه، نردوا عليك الحجر، il a reçu يعني استقبلت هذا الخبر هذا بواحد لو كالم، يعني بواحد لا ترونكيليتي. Elle arrive à convaincre son garde من بعد. Elle arrive à convaincre son garde. توصلت باش تقنع لو garde ديالها اللي هو جوناس، الرقيب ديالها، moyennant une bague en or. عطات واحد الخاتم، une bague en or ديال الذهب، وطلبات منه باش يكتب ليها une lettre. D'écrire une lettre pour elle dans laquelle la lettre a dit elle exprime son regret d'avoir commis un acte absurde. يعني وكتكتب في هاد لا لتر بلي ندمت على هاد لاكت، على هاد الفعل السخيف اللي دارت بيان سور اللي هو l'enterrement ديال بولينيس. وبيان سور n'oubliez pas que la lettre aussi elle est destinée à Aimon. حتى Aimon كاتبه ليه quelques mots في هاد لا لتر. فوالا دونك هادشي اللي كاين في لا سين 17 نتلاقاو في لا سين 19. دابا نوطيو الله يخليكم هادشي راه مهم. دونك نتلاقاو ان شاء الله في
la scène numéro 19. Alors maintenant, on passe à la scène numéro 19. شنو كاين في هذه la scène هذه؟ كاين فيها le cœur et le messager. Le cœur entre en scène, il est immédiatement suivi du messager qui fait le récit des événements qui se sont déroulés dans les coulisses. Antigone s'est pendue avec les fils de sa ceinture dans le tombeau où se trouvait Aimant. Ce dernier, au comble du désespoir, menaça de tuer Créon, puis il lui cracha au visage et se donna la mort à son tour. Alors, le cœur entre en scène, il est immédiatement suivi du messager. Donc, كيفما دخل le cœur la scène تبعوا في البلاصه le messager علاش في نظركم جاب هذه السرعه هذه باش يقول لنا باللي Antigone et Aimant راه ماتوا بجوج. داكوغ حيت عاود لنا لي زيفينمون اللي داروا بيان سور في لي كوليس قال لنا فوالا راه Antigone et Aimant راه ماتوا بجوج. Antigone شنو وقع لها كيفاش شنو وقع لها تمات؟ Antigone s'est pendue avec les fils de sa ceinture dans le tombeau où se trouvait Aimant. Donc Antigone قشات راسها les fils de sa ceinture بالخيوطه ديال السنطه ديالها قشات راسها وماتت في لو طومبو اللي هو القبر اللي كيتواجد فيه نيت ايمون. هنايا كنا كنقولوا باللي راه كريون il va l'enterrer vivante. هنا في اخر المطاف راه يعني ما دفنوهاش حيه ولكن قتلات راسها انتحرت بالخيوطه ديال السنطه ديالها les fils de sa ceinture. Et Aimant اشنو دار؟ ce dernier اللي هو ايمون au comble du désespoir فقد الامل menaça هدد باش يقتل باه puis il lui cracha au visage ودفل باباه على وجهه il a tiré son épée وتيرا باه l'épée ديالو l'épée هو السيف ورشاه في son ventre ومات. Donc il se donna la mort à son tour. Donc les deux اللي هو le Aimant مع Antigone ماتوا بجوج في واحد لو طومبو في ان سول طومبو. دونك هادشي اللي كاين في هاد لو ميساجي. دونك في هاد بلوتو لا سين نيميرو 19. دونك لو ميساجي راه هو اللي غادي يقول لنا بلي Antigone et Aimant ماتوا بجوج. Très bien, maintenant on passe à la scène numéro 20. اشنو كاين في هاد لا سين نيميرو 20؟ كاين فيها le cœur, Créon et le page. نقراو. Le roi rentre au palais complètement effrondé. يعني le roi رجع le palais منهار زعما بزاف زعما il est fatigué منهار مقلق. D'accord? Là le cœur lui assène. Le cœur lui assène, ça veut dire غادي يعاود له او لا il va l'informer une terrible nouvelle. واحد الخبر اللي هو مخيف بزاف. La reine Eurydice s'est donné la mort. حتى la reine Eurydice اللي هي الملكه او الزوجه ديال كريون حتى هي راه s'est donné la mort. Après avoir appris le suicide de son fils avec Antigone. بمجرد ما أوريديس سمعت بلي ولدها ايمون مات حتى هي il s'est donné la mort حتى هي ماتت. اش غادي يطرى لو روا؟ دونك غيبقى وحيد. La solitude du roi devient plus insoutenable que jamais. Donc حتى واحد ما لقاش حداه. دونك كريون غادي il va vivre seul. C'est pour cela في Antigone كنهضروا على لو بونور. شنو هما لي سوجي ولا لي تيم المواضيع اللي تريتي باغ لا بياس تياترال. من بين هاد المواضيع كاين لو بونور كاين لا سوليتود اللي هي الوحدانيه ولا الوحده. دونك هنايا كريون غادي يبقى بوحدو. داكشي علاش كنهضروا على لو سوجي ديال لا سوليتود. دونك كريون غادي تموت ليه لا فام ديالو اوريديس وغيموت ايمون غيبقى وحيد. ولكن واخا هكاك واخا ماتوا ليه لي بارون مات ليه لا فامي ديالو لكن خاص لا غوفرنونس او لا السياده ديال الدوله او الحكم ديالو خصو يبقى يعني ما خصو يطرا فيه اوكان بروبليم. يعني خصو يتابع الخدمه ديالو كملك. مي لا ريزون دو ديتا يعني السياده ديال الدوله دوا كونتينيي ا ريني يعني خصها تبقى السياده ديال الدوله يكون اللي بغا يكون. داكوغ فوالا. دونك هادشي اللي كاين في هاد لي دو سين في هاد نيميرو 19 نيميرو 20. دونك نتلاقاو ونكملوا يعني la scène numéro 21
En attendant, notez هادشي نخليكم تنوطيوه ونتلاقاو في la scène numéro 21. Voilà. Et maintenant, là, la dernière scène 21, je compte qu'il y a le cœur et les gardes. Le cœur parle de ceux qui sont morts et de ceux qui restent en vie. Donc le cœur dans les personnages les matou, les hommes Antigone, Aimant et Eurydice. Nous avons les personnages les الآخرين بحال إيديب إثيوبي بولينيس حيت هادوك كنهضروا عليهم فقط في لو ميديديب. هما بالنسبه لا بياس تياترال يعني من تما منين بدات لينا لا بياس تياترال راه ما فيهاش إثيوبي بولينيس. دونك فيها غير هاد لي بيرسوناج اللي لاعبين الدور ديالهم. دونك اللي ماتوا فيهم هما دونك اللي ماتوا هما ايمون Antigone et Eurydice. Ou les باقيين راه هو Créon, Ismène, la nourrice et ainsi de suite. Alors, les gardes indifférents. Alors, indifférent, ça veut dire même si vous داكشي اللي داير بين les زعما اللي كيدور حداهم. Donc, reste indifférent à ce qui se passe autour d'eux. Continue à jouer aux cartes comme si de rien n'était. يعني les gardes ما مشوقيش لداكشي اللي كيدور حولهم ومكملين تيلعبوا لي كارت بحال حتى شي حاجه ما كانت بحال حتى شي حاجه ما وقعت. دونك هادشي اللي كاين في هاد لاسين. نتمنى انكم فهمتوا هادشي اللي قلت بيان سور. ومن بعد هادشي هادي ان شاء الله غادي نلتقيو في لي كيسيون اي لي ريبونس باش كومسا نساعدكم باش تفهموا مزيان زعما لا بياس تياترال أنتيغون. وراه ساهله بارابور aux autres œuvres, à savoir La Boîte à merveilles et Le Dernier Jour d'un Conte d'Année. Donc Inch'Allah من بعد لا فيديو اللي غتكون غادي نديرو فيها لي كيسيون اي لي ريبونس. من تما غادي ندير لي فيغور دو ستيل وغادي ندير كومون ديريج وغادي ندير تاع la situation du passage. Donc bon courage à tout le monde et à la prochaine vidéo Inch'Allah.